هو وماما على la vie de couple اللي شفناها قدامنا وعشناها، parce que كانوا vraiment un exemple، 27، 28 ans، 29 ans، 29 ans de mariage، genre ولو يصرى بيناتهم حاجه، genre كل شيء قدامنا، genre بحلوها بمرها، بصح الحمد لله c'était le genre de couple اللي un exemple في حياتك. il était، واه، c'est un exemple. je pense que chaque fille ولا تحلم باش يكون عندها بوها في حياتها avec la personne اللي تكمل معها حياتها، donc نقول له ميرسي ليه والماما اللي تشوفينا دروك.